نوت دولاچنگ. اگر که چنگ رو زده باشیم متوجه میشیم که نسبت به سیاه سرعت اون یکم تندتر شد. چنگ 1/2 سیاه هست. اگر سیاه رو گرفتیم 1 ثانیه، چنگ باید توی 1/2 ثانیه زده باشه یا توی 1 شمارمون 2 تا ضربه داشته باشیم. نوت دولاچنگ 1/4 نوت سیاه هست. اگر اون رو بگیریم 1 ثانیه میشه 1/4 ثانیه. طبیعتا سرعت اون بازم از چنگ باید بالاتر بره و اینکه 1/16 نوت گرد هست. توی 1 شمارمون توی تمرین 59 4 تا نوت اجرا می‌کنیم. تو شماره 1 ما نوت تون میزنیم 1. 4 تا دولاچنگمون چپ بک چپ تو شماره 2 باید بزنیم. یعنی باید بشه 1 میزان بعدش هست بک چپ بک چپ بک چپ بک چپ حالا دو تا میزان رو با هم دیگه اجرا می‌کنیم میشه دولاچنگ‌ها رو به صورت اگر بخوایم به صورت تمرین دولاچنگ رو به صورت چنگ هم بشماریم بازم اونجوری هم میتونیم. وقتی که هر چنگ رو 1 شماره قرار بدیم خب طبیعی هست که سیاه چون 2 برابرش هست 2 تا شماره بهش تعلق میگیره و دولاچنگ چون نصف چنگ میشه هر یه دونه چنگ برابر 2 تا دولاچنگ میشه. یعنی توی تمرین 59 اگه به صورت چنگ بشماریم نوت اول چون سیاه هست 2 شماره بهش میرسه یعنی 1 2 و تون چپ چون برابر یه دونه چنگ میشه شماره 3 بک چپ چون برابر یه دونه چنگ هست میشه شماره 4 پس میشه 1 2 3 4 2 3 4 به صورت چنگ داره میشماریم 2 3 2 2 ولی اگه بخوایم میتونیم سرعتش رو بالاتر بزنیم که یکم ریتمیک‌تر بشه 1 2 3 4 1 2 2 تمرین 60 برعکس تمرین 59 هست. اول نوت دولاچنگ رو داریم بعد نوت سیاه تون چپ بک چپ تون بک چپ بک چپ تون تون چپ بک چپ تون بک چپ بک چپ تون تون چپ بک چپ تون بک چپ بک چپ تون 4 3 4 به صورت چنگ اگه بشماریم تون چپ شماره 1 بک چپ شماره 2 تون سیاه هم 3 و 4 چون 2 برابر نوت چنگ هست. میزان بعدی بک چپ نوت 1 چپ بعدی نوت 2 میشه 3 و 4 پس میشه 1 2 3 4 3 4 4 تونتر 1 2 3 4 4 تمرین شماره 61 تون بک تون چپ بک چپ بک تون چپ بک چپ تون چپ بک چپ چپ بک چپ تون 2 3 و 4 به سکوت میرسه سکوت سیاه بازم 2 برابر نوت چنگ هست 2 شماره بهش تعلق میگیره. پس تون میزان اول شماره 1 بک شماره 2 تون چپ شماره 3 بک چپ شماره 4 نمیشه 1 2 3 4 میزان دوم بک شماره 1 بک بعدی شماره 2 تون چپ 3 بک چپ 4 یعنی 1 2 3 4 میزان بعدی تون چپ شماره 1 بک چپ نوت شماره 2 بک چپ بعدی شماره 3 بک چپ بعدی هم شماره 4 یعنی 1 2 3 4 یه بار دیگه 3 4 تون سیاه هست 2 تا
سیاه هم میشه 3 4. پس میشه 1 3 4 1 2 2 3 4 سرعت بالا رو داریم 1 2 3 4 2 3 4 2 3 4 تمرین شماره 62 بک چپ تون بک چپ تون بک چپ تون چپ بک چپ تون بک چپ تون بک چپ تون بک چپ تون چپ بک چپ تون 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 تمرین شماره 63 حالا حلقه ها هم به نوتامون اضافه میشه تون چپ بک چپ بک چپ بک چپ بک چپ بک چپ 1 2 3 4 1 2 3 4 اول نوت تون هم حلقه 1 2 3 4 2 3 جدا نشه 1 2 3 4 4